عسير ومرحبا بيكم. انا هاجر بالرقيقه الكناني، كونسيير في البيرو دونفلوا سوسا. اليوم ان شاء الله مش نحكي دون لو كادر دو دو لا بريباراسيون بور لو بروميير سالون ديجيتال اللي مش يتقام نهار 23 و24 فيفري. واليوم مش نحكيه على موضوع مهم برشا، ان شاء الله لي زانترنوت الكل يشاركوا معنا، على خاطر الموضوع اللي مش نحكيه عليه اليوم هو اول حاجه اللي مش يستعملها دوموندور دومبلوا بور ساتيسفير اون اوفر دومبلوا على ليشيل انترناسيونال. دونك لي زانترنوت مش نكلموهم ونحكيو لهم على لوتي l'outil le plus important est comment rédiger un CV pour satisfaire une offre d'emploi à l'échelle internationale. Et en plus, je vais vous dire que nous avons un site qui vous invite à voir, qui est www.aneti-6jobfair.com. Et vous pouvez voir toutes les informations à l'écrit, comment s'inscrire, quelles sont les offres d'emploi. C'est un salon très important à ne pas rater. Et Inch'Allah, من هنا, عندكم en principe une semaine pour vous inscrire ou pour voir les offres d'emploi. Donc, Inch'Allah, nous allons faire une heure et demie avec vous. Elle sera utile et خفيفة عليكم. Inch'Allah, vous profiterez des informations que je vous donne. واي تساؤل ان شاء الله تعطيوه تكتبوه، مرحبا بكم، نحاول نجاوب عليه بيان سور في اخر الويبينار نتاعنا. ومرحبا بكم مره اخرى. دونك نبداو. دونك كما قلت لكم توت الوغ، ثم السوجي نتاعنا هو لو بروميير لوتي بور دون لو بروسيسوس دو ريكروتمون pour satisfaire une offre à l'étranger. Ou tu les offres à l'étranger ou l'amal bil kharij huwa mawdou' as-sa'a ou huwa li kalam tiya na'tatu ahamiyya kbira kbira. Ou illa job fair hadaya mach talqaw fih les offres d'emploi à l'échelle nationale et à l'échelle internationale. Donc kima qulna el hasa hadaya mach tkun illa ahna mach nahkiyo على كورس دو في اللي هو كوريكولوم فيتاي. الكوريكولوم فيتاي هذايا هو المراية اللي مش يحكي عليها دوموندور دومبلوا واللي مش يصور فيها روحه، وهي مش تكون الفساد الاولى اللي مش يقابل بها لو ريكروتور اليترونجي، هي الفساد اللي مش ينجم يكتشف بها دوموندور دومبلوا هذاك وينجم يعرف ولو معلومات ضافية، تبدا معلومات ضافية وتبدا مهمة وتخدم لوفر دومبلوا هذاك. دونك نبداو كيما قلنا ان بون سي في دو دوني او ريكروتور ان رابيد ابيرسو دو فوتر باركور سكولير اي بروفيسيونيل اي فير ريسورتير لي زيليمون لي بلوز امبورطون. دونك اي دو اتر زيدا lu par le recruteur en moyenne de 30 secondes par CV, à la khater tawna hkiw alayh par détail, doit donner une bonne impression générale et doit être clair, propre et aéré. Donc, CV hadi kima qulna yelzmou ykoun moulem bikoul chay, mais fi nafs el waqt yelzmou khfif ou wadah. Donc, les rubriques nta CV yelzmhom bien alignées. Ils ont fait un espace, mais bien une rubrique ou une rubrique. Ils ont fait une condensation de ta marlumée. Ils ont ou les tarifs et le recruteur. Mais en douche qu'un CV en perte, en douche CV, donc un tilisme, il y a de voir ou il y a de brièvement mettre tout ou fille des mots-clés. Il y a qui ou a mis le CV avec d'accord. دونك كيما قلنا لامبريسيون جينيرال يعني باش يعطي معلومه جامعه، معلومه جينيرال على لا بيرسون واللي مش تجلب
تجلب اهتمام الريكروتور. دونك السي في بصفة عامة هو سي ان سي في اللي دون فاسون جينيرال يعني تنجم تتعامل بيه مع المؤسسات الكل، لكن مع العلم الا لي سي في بور ساتيسفير اون اوفر ا ليترونجي يعني اليشيل انترناسيونال يلزمك تاخو يعني يلزمك تاخو ان كونسيديراسيون الا انت تتعامل مع اترونجي ومع سوسيتي ما تعرفش مثلا لي دوني كو سو سوا دي دوني كوتي لي اكسبيريونس كيفاش الخدمه في تونس كيفاش لو دووا دو دو ترافال في تونس. دونك انت فيك السي في هذاك مش تعطي معلومه مجمعه معلومه جينيرال على لي كاباسيتي نتاعك وتكون كي المراه كي الفساد تعبر على البيرسوناليتي نتاعك. En deuxième lieu, donc, Hana Waline, comme tu vois, exemple, يعني, exemple, soit, je trouve offre qui tourne, ou elle offre à l'étranger, mais bien sûr, je ne vois pas comme qui fait les détails, qui fait ça diffère, mais bien, CV à l'étranger ou CV. يعني شنو تنجم تزيد شنو تضيف شنو توري tu mets en considération tu mets en يعني تعطيه أهمية أكثر من حاجة أخرى. نبدأ بالفوتو par exemple. الفوتو يلزم فما مثلا دول تطلب الفوتو وفما دول ما تطلبش الفوتو. كيما فما des offres d'emploi يلزم obligatoirement عندك الفوتو وكيما فما des offres d'emploi ça ne nécessite pas une photo. Allez, à la carte photo, par exemple, en exemple, مثلاً, offre d'emploi dans le secteur tourisme. Ça nécessite une photo. Allez, à la carte inti, on connaît une personne présentable. Il va être contact direct avec les clients. Donc, il y a une personne qui dit qu'elle présentable. Inti qui prend la photo, déjà, ربح روحك شوط كبير. إنه الريكروتور على الخارجي يشوف التصوير نتاعك وياخذ امبريسيون على الشخص هذاك كيفاش. الروبريك الثانيه اللي هو لو تيتر دو سي في اي لوبجيكتيف بروفيسيونيل. باغ اكزومبل سي اوبليغاتوار اللي انت تحط لو تيتر دو سي في على خاطر انت كي تحط التيتر دو سي في تعرف تعطيه لمحه اللي انت على شنو هو على شنو هو انت تو بوستول. Tu postules à l'offre hédite et l'inti avec les compétences nécessaires. Donc, nous cherchons une formation étude, expérience professionnelle, les compétences en informatique, les compétences linguistiques, les romains, les champs d'intérêt et les passe-temps. Ou bien sûr, Manan Seoch, au début, ils aiment comme quelle présentation sera, la présentation personnelle, le nom, prénom. La date de naissance, l'adresse, ou maintenant c'est où l'adresse, mais je vais vous mettre tout. Non, j'ai le BCT, le Hayed Rachno, c'est pas la peine, ou c'est un étranger, ou je vais vous mettre des détails, le fait qu'il ne peut pas brièvement l'adresse, c'est suffisant. Bah, je vais vous mettre le détail. Donc, pour l'intitulé, c'est quoi l'intitulé? C'est le métier que vous souhaitez faire. Donc, le projet professionnel théâtre ou atal un technicien en mécatronique par exemple, tu mets un technicien en mécatronique au début de votre CV. B. Donc après l'intitulé indique il y a Mohamed Bacha à la carte le recruteur étranger ou après il ira CV il y a à la inti à la n offre d'acte. B. Ou y a-t-il donc c'est le mot clé qui m'en colle inti تلعب كما نقولوا بالدارجه نتاعنا تلعب على لي موكلي هو حاجته بالبوست هذاك اني نعطيه البوست هذاك ومن بعد مش تحكي على لي ديتاي نتاعك نون برينون دي كل او ديبي دو فوتر سي في لو نون برينون لا دات دو نيسونس فوتر ادريس بيان سور فوتر ايميل سي اوبليغاتوار دافوار ان ايميل على خاطر فو كونتاكتي ان اترونجي اي ابار سا فما معلومه اللي هو جوب فير كوم سيت ما تنجم تدخل له كان بالايميل. دونك الايميل انا جور الي بريمورديال يلزم عندك ايميل اي تو كونسولت توجور تون ايميل. اون دوزيام ليو عندنا لي فورماسيون اي لي اكسبيريونس بروفيسيونيل نتاعك.
Les formations, c'est un poste de formation. Ça nécessite par exemple BTP ou la BTS en mécanique générale ou la mécanique des automobiles ou la hache. Donc, انتي مش تعطيه لي فورماسيون اللي يحب عليهم وديما نقول لكم راهو قبل ما السي في تخدموا يلزم تعمل ريشيرش باهيه على لونتربريز il faut bien lire le profil du CV يلزمك تقراه بالباهي السي في علاش على خاطر تخرج منه لي مو كلي اللي انتي اللي الريكروتور يحب يراها دونك لي فورماسيون اي لي اكسبيريونس بروفيسيونيل تاعك فما أستوس يزم نقول لكم عليها إلا لي فورماسيون إلي زيكسبيريونس بروفيسيونيل لي دو روبريك لي دو روبريك هذوما تنجم تشوف أنهي اللي تو مي أون أون فالور أنهي إذا كان لوفر دو لومبلوا سا نيسيسيت مثلا مثلا عرض شغل في كندا يقول لك نحب ونحب ونحب وعنده 5 ans d'expérience في البلاصه هذيك وإلا في لي تاش هذوك ونقول Donc, بعد البريزونتاسيون بيرسونيل نعطي لي زيكسبيريونس بروفيسيونيل تاعي مادام هو يحب على لي زيكسبيريونس جو مي اون فالور لي زيكسبيريونس بروفيسيونيل خاطر اني ديما حاطه في مخي الا هو يلزمني نعطيه شنو يحب سي ان ماركتينغ يلزمني نجلب نظر يعني نجلب اهتمام الريكروتور اترونجي اذا كان لوفر دو لومبلوا مثلا في فرنسا طالبين دي فورماسيون ولا دي نيفو سكولير ان ماستر ان بي تي اس ما نعرفش بوست دومبلوا كو سو سوا مثلا ان بوست كي نيسيسيت ان نيفو سكولير بيان ديتيرميني هذاك جو مي ان دوزيام ليو بار لا بريزونطاسيون بيرسونيل جو مي لي فورماسيون اي ابري نحكي على لي زيكسبيريونس بروفيسيونيل تاعي ونفس الحاجه اذا كان اني عندي شويه دي زيكسبيريونس بروفيسيونيل والا لي فورماسيون تاعي جي سولمون ان بي تي اس باغ اكزومبل ما نحطهاش نحطها اذا كان سي دوموندي مي ديما جو مي اون فالور الحاجه اللي اني عندي دي كومبيتونس فيها كبيره برشا عندي دي زيكسبيريونس بروفيسيونيل وخدمت في برشا شركات نحط هذيك اون ايفيدونس ونحطها نجلب بها ونحط فيها لي مو كلي اللي الريكروتور نعرفه مش تجلب له انتباهه يعني باغ اكزومبل لوفر دو امبلوا فيها دي دوموند بيان ديتيرميني علاش قلت لكم بكري شويه راهو يلزم يلفو بيان لير لو بروفيل دوموندي في لي زوفر ا ليترونجي باش نعرف هو شنو يحب نعطيه شنو يحب فهمتوا دونك ان ترويزيام لو فما لي لونغ اي انفورماتيك سي تري امبورطون و سي تري امبورطون اكثر اذا كان نعطيه النيفو واذا كان نقول له اني نيفو بي 2 في الحاجه الفلانيه نيفو بي 1 في الالمان في اللونغ المون نيفو سي سي 1 مثلا في اللونغلي هذاك يربحك اشواط واشواط ويعطيك قيمه للسي في نتاعك على خاطر يلزمك تعرف الا انت تتعامل مع تتعامل مع دي سوسيتي اترونجير يعني كي تعطيه كون تو مي اون فالور لي لونغ وتوريه اللي انت منفتح على اللغات الاخرى واني ديما نقول لي دوموندور اللي يجوني كونسيرنون لي زوخ ا ليترونجي عندك لونجلي امشي اعمل تيست دو نيفو وهذا تيست يعني يوري النيفو نتاعك ما نقولش نعرف لا نأكد اللي إني على خاطر هما في الخارج يتعاملوا برشا توسكي حاجة يعني حاجة يعني النيفو هذاك انت واخو فيه باغ اكزومبل اتستاسيون يعني واخو فيه ديبلوم ولا اتستاسيون سا مي اون فالور دونك لي لونغ اي انفورماتيك بلاسي لو جروب كومبيتونس كي بريم لو بلوس بور لو بوست كو فيزي او دوسو دو لوتر اي نو مونتي با سور لو نيفو كو فو بوسيدي دونز اون لونغ اترانجير راهو مش لازم يعني تقول معلومة غلطة تقول نيفو سي بلوس سي ان في الانجلي ومن بعد عندك انتروتيان يعني فاس ا فاس انت والريكروتور اترونجي ويسالك اون كيستيون باغ اكزومبل مش يدخل معك بالبي في النيفو دونجلي تقول له نو سامحني نسيت ولا لا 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 تعطي الحقيقه على خاطر الحقيقه تزيدك تعطي فساد باهية للكانديدا والإترونجي اللي قاعد يعمل في الانتروتيان يقول انه يعطيه الصحة يعني قال الحقيقة في السي في كيما كتب في السي في كيما صار في الانتروتيان
والحاجه الغوبريك الخامسه les activités extra professionnelles. Ne parlez que de choses que vous maîtrisez réellement. Le risque de se faire coincer par un recruteur, donc, les activités extra-professionnelles, ils me traitent les activités et les postes d'emploi. Ils me traitent l'activité, par exemple, les hobbies, ils ont mis le profil, ils me traitent le CV. Alors, le recruteur étranger, il y a par exemple une offre d'emploi. Concernant le mécatronique ou la mécanique ou تقول له مثلا من جمله الهوايات نتاعي le bricolage ou la j'ai déjà fabriqué quelque chose هكا ou تعطيه exemple, c'est très important. فهمتوا؟ Donc le choix du الهوايات نتاعك est très important باش انت ديما تعلي من مستوى السي في نتاعك خاطر تتعامل مع دي زيترونجي تتعامل مع ناس اخرين ماهمش نفس الكولتور نتاعنا دونك il faut bien se renseigner ديما نقول لكم il faut bien se renseigner من l'entreprise il faut bien se renseigner من l'activité de l'entreprise il faut bien mettre en valeur les compétences nتاعك مثلا زاد فما حاجه اخرى معلومه اخرى le côté مثلا les activités associatives tout ce qui est associatif est très valorisé في الخارج donc qui inquiète مثلا depuis 2 ans je suis membre d'une association ou là je مثلا j'ai fait des actes associatifs ou la sociale c'est très important par l'expérience les étrangers قديش يثمنوا الحاجه هذيك وقديش يعطيو اهميه الكوتي اسوسياتيف خاطر هو انت كي تحطه في السي في هو ديجا عطيت له ميساج الا انت راك راهو الكوتي سوسيال والا انت اون بيرسون سوسيابل و تو تنتيغر مستانس بالجروب ومستانس بالليزيترونجي دونك مش تلقى سهوله كامله في الانتيغراسيون نهار اخر هما شنو يعني لازمك تعطيه امبريسيون في السي في الا انت الانتيغراسيون نتاعك ساهل خاطر هو مش يتلاقي بيك يقعد يعمل في الانتيغراسيون لازم انت تربحوا انت راك جاي طول مش تعطي فالور اجوتي للمؤسسه دونك البارتي اللي من بعد سيرفون هذوما كيلكو كونساي بور بريباري ان بون سي في هما لي كونساي راهو دون فاسون جينيرال لي سي في كو سو سوا على ليشيل ناسيونال ولا انترناسيونال راهو لي سي في دون فاسون جينيرال ثم حاجه دي كونساي يمشيو على السي في الكل اي بارتيكوليرمون لي سي في pour satisfaire une offre à l'étranger. Donc, il n'y a pas un seul moyen ou un moyen idéal pour préparer et présenter un CV. Les règles suivantes doivent cependant être respectées. B. Un CV doit être, qui fait nos CV, ils nous comptent au type de qui âgé bien déterminé. Individualiser, préparer un CV qui est adapté à vos compétences, qualifications, et pas mettre l'information dans le format de quelqu'un d'autre. Il y a une copie-collée, عرفتها. Il قال لي مثلا مدام هاو ماشي باش حضر سي في. يمشي يعمل copie-collée على صاحب. وتي علاش؟ ما تحسوش حاجة بيرسونيل اللي هو. يلزم يعطي السي في خاطر ديما نقول راهو أنت تتعامل مع دي زيترونجي. يعني يلزمك تعطي كل أسبي بيرسونيل. راني أنا مش كي غيري. راني اني تونسي مش كي غيري حد اخر فهمت كيف دونك ديما يلزمك تعطي حافز الريكروتور الا هو والله توب فريمون هذا يعطاني اللي نحب عليه اني ويلزم السي في نتاعك زاد سيبلي فيغ لو دومين دو لومبلوا بور لوكيل بو بوستولي اسيغي فو كو لو سي في دو كوريسبوند او لومبلوا كو فو ريشيرشي دونك سي في يلزمو tu dois postuler, tu dois postuler, yani mettre votre CV, l'offre de l'emploi qui correspond. Man حط ش CV إني في المك مثلا هو une offre d'emploi mécatronique. نحط له إني CV concernant la mécanique. ليه يلزم يتمشى وزوز ما بعضهم. باش إني كيما نقول لكم تجربوا نظر الريكروتور étranger. زاد CV يلزم soigneusement et clairement énoncer un ordre logique facile à lire. هذه هي معلومه مهمه برشا وديما يغلطوا فيها لي دوموندور دونبلوا يجي يجيب لي سي في باغ اكزومبل يل با بوستولي بور اون اوفر دونبلوا
اون المان، يحط لي المعلومات الكل، يحط حتى لي تاج، لي ديتاي نتاع لي تاج يحط، ما يجيش. يلزمو منظم. اعمل دي بارتي في السي في، دي بارتي دو فاسون، فما الوانيومون ما بين المعلومه والمعلومه. البروفيل دوموندي نحطه اني، راني عملت، ما هو طالب هكا، اني نحط اللي اني خدمت هكا وهكا وهكا وهكا. اما بريفمون اي با لي ديتاي دو ديتاي، يعني الديتاي اللي طالبهم الريكروتور دو لومبلوا. وزاد يلزم انفورماتيف مي كونسي، يعني مختصر، في لي ديسكريبسيون كلير اي بريسيس، مختصر اما في ليسونسييل. D'accord? Donc précis dans le contenu, l'orthographe et la grammaire. Attention aux fautes d'orthographe. Alors, quand je t'amène le CV, l'oral financier, je t'amène le fil. Quand je t'amène avec des étrangers, la langue maternelle, le terme ou le français. Je t'amène comme les fautes à éliminer ou je t'amène complètement à des fautes d'orthographe. D'accord? Ensuite, je vais voir. C'est bon, Inch'Allah, nous avons passé les informations que nous avons pour nous. Donc, nous allons voir quelques modèles de CV. Les modèles de CV, des modèles de CV. Donc, tous les pays qui vont nous voir, nous allons voir tous les pays de l'Ortal. Le CV canadien, mais je vais voir le CV français. Bien sûr que généralité, il y a un peu de kit. Mais il y a des détails qu'il faut prendre en considération. باش تنجح في تقديم السي في نتاعك. دونك باغ اكزومبل عندنا جوست باش نوريهم لكم لي تخوا تيب دو سي في اللي عندنا، ان سي في كلاسيك، ان سي في مودرن، اي ان سي في اوريجينال. دونك لو سي في كلاسيك كيما قلنا من بكري، بربي معلومه تو تذكرتها، باغ اكزومبل ان سي في كيما هذا كلاسيك مش تبعثوا مثلا participation, vous allez postuler pour une offre d'emploi au Canada. Donc, généralement, photo dans un CV canadien, le Canadien, il n'a pas, vous n'avez pas intérêt à mettre votre photo. Mais, il veut qu'il le poste d'emploi, ça nécessite nous, le recruteur, il chauffe vis-à-vis de terre, il y a le poste de l'emploi avec qui contact direct par exemple par les clients, qui contact direct par le secteur bancaire, secteur tout ce qui est la personne doit être présentable. Il y a qui est amené les photos. Il y a par exemple un CV pour un travail administratif, un travail un atelier, et bien que ça ne nécessite pas une photo. فهمتوني؟ دونك كيما العاده هنا مثلا السي في هذايا اوزو كيفاش حطت لي زيكسبيريونس بروفيسيونيل قبل لي فورماسيون. علاش؟ على خاطر لو بوست هذايا سا نيسيسيت اون كرون امبورتونس على ليكسبيريونس بروفيسيونيل نتاعو. دونك الدوموندور دومبلوا عرف الا المؤسسه هذيا الكنديان باغ اكزومبل طالبه لي زيكسبيريونس اكثر من لي ديبلوم. دونك جو مي اون فالور لي زيكسبيريونس بروفيسيونيل نتاعي ونحط اون دوزيام ليو لي فورماسيون. لي لونغ نفس الحاجه، يفو با اوبليي لي لونغ. وهنا اكوتي عندك لادريس كيما قلت لكم زيدا، يفو با ميتر لادريس طويله عريضه باش سا اوني. ديما حطوا حاجه سهله واضحه bien détaillé mais brièvement, tapez l'essentiel, qui m'encoule le beurre du beurre, yani tapez l'haja et li tijlib biha intibah recruteur étranger. Deuxième CV, comme le CV moderne, il est clair, comme vous voyez, CV bien déterminé, le nom prénom au début du CV, la petite photo à côté, le titre du poste. ثم زيد هذوما لي سي في هذا زيد فيه كوتي تري امبورتون و ساتير لاتونسيون دو ريكروتور انك تحكي على روحك وتشكر روحك بغيفمون او ديبي دو فوتر سي في سي تري امبورتون اوزو سي في كيفنو يعني واضح كيفاش لا روبريك يعني لوردر كرونولوجيك نتاع لي زيكسبيريونس
l'ordre chronologique dans les formations. Il ne faut pas faire un chevauchement entre les expériences. Mala tahia en 2006, on va tahia en 2008, on va tahia en 2005. Là, il y a un ordre qui m'a dit au début du webinaire, le recruteur n'a pas de clientèle. Ou n'a pas de barche à voir. Il y a un imam d'un dit, tout va mieux. السيفي نتاعك يجب على خاطر فيه لقى فيه شنو هو يحب، لقى فيه لي مو كلي. وكما نعرفوا زاده سي ان سيفي نيميريك، ما تنساوش ان انتم قاعدين تتعاملوا مع دي زيترونجي، انت مش ماكش السيفي نتاعك وماشي تقدم في روحك دون اون سوسيتي، سي ان سيفي نيميريك، انت قاعد تتعامل مع عباد مثلا بيان سور مؤسسات الاترونجي، دونك يلزمك تتعامل بحرفية وتتعامل بمسؤولية وتعرف شنو يحبوا تحطوا واللي تعرف روحك. مثلا il faut jamais mettre la religion par exemple, il faut jamais mettre quelque chose de personnel. مثلا هيك دي ديتاي اللي تعرف انت مثلا ينقصوا لك من الحظوظ نتاعك. ب ان troisième lieu c'est un CV original عزول ومحلاه كالعاده لي روبريك الكل موجودين، كل التنسيق محليه نتاع لي روبريك كيفاش لو نو برينون اكوتي لو تيتر دو بوست. بعد اون دوزيام ليو حطت ابروبو دو لا بيرسون لي ديتاي كيفاش مثلا الا دي زوبجيكتيف دون سا كارير كيفاش كاسك لا لي زاكي نتاعها لي سوفت سكيلز. مي سي بريفمون سا اتير لاتونسيون تقولش عليك انت فيترينا. سي في عباره هو ديما نقول لهم لي دوموندور دومبلوا السي في فيترينه، فيترينه يا باش تجلب بها الريكروتور يا باش ما سي با سا من الاول، فهمت؟ دونك اغزروا له قداش منظم، اغزروا له كيفاش بيان ديتايي لي روبريك نتاعو يعني دون دي كارو هكا بيان ديتيرميني واضح كلير يعني مختصر ديتاي دو ديتاي. دونك لي ريغل دور، لي ريغل هما فماش دي ريغل دور يعني يعملوا سي في بارفي، مي نقربوا للبرفكسيون. دونك il faut viser la clarté، سي توجور دوموندي، لا ليزيبيليتي افون تو، باش تربح برشا وقت، دوني توت لي زانفورماسيون كو فو بيرميتون ديتر كونتاكت ديريكت اي فاسيلمون، سيمفوني، نو جامي انكلور دي زانفورماسيون دو سالير دون لي سي في، اني كنت نخلص هكا، اني كنت نخلص، سي توجور فري هو، كيلكو سوا السي في، مثلا à l'échelle nationale ou internationale, c'est toujours vrai. Là où le recruteur, c'est l'expérience professionnelle, surtout pour des jeunes. Donc l'expérience professionnelle, il y a un gain, il y a un gain. Ne jamais, déposer votre CV sur un maximum de sites. Bien sûr, les CV numériques, là où ils مثلا فما شكون يربط لي سي في نتاعو افيك دي افيك مثلا دي ليان دون اليوتيوب باغ اكزومبل. دونك يلزمك ديما تتبع النوفوتي دون لا ريداكسيون دو فوتر سي في. سويي سانتيتيك اي كونسي، مختصر وحاجه مختصره بريف. اون باج سوفي لا بلوبار دو تو. في التطويل زاد ممل، دونك التطويل مثلا كي تعمل دو باج tu vas prendre en considération est-ce que ça nécessite de faire إذا كان المعلومات اللي عندك يزيد ماشي الفايدة في الطول نتاع السي في. المهم إنه يعطي يجلب الريكروتور ويحط له اللي هو طالبه. Surtout pour un débutant, ne dépassez pas les deux pages. Donc, إن شاء الله نكونوا خفيفين الظل عليكم وإن شاء الله تكونوا استفدتوا من الانترفونسيون هذيا. وتوا ان شاء الله في الوقت القصير هذا اللي تعدى معاكم فيسع فيسع، مش نحاول شويه نجاوب على الاسئله اللي جاتنا. دونك فما انترنت اسمها تقوى الشمال جو بونس قالت الا جو بونس بور لو سي في كانديان سو ني با لو كا، اون نو ديفري با ميتر اون فوتو. صحيح يا تقوى، هو جينيرالمون بور لي زوفر بور ساتيسفير اون اوفر على او كندا هما ما يطلبوش الفوتو، خاطر بو امبورت عندهم يعني لو فيزاج ولا الفوتو نتاع
demandeurs. Mais dans quelques cas, femme, maintenant, qui m'a dit même bien qu'il y a des postes, il se met pas à présent. Il se fout, est-ce que c'est présentable à la chatte, mais je suis pas à nous, des clients. Ou elle a fait des postes, elle est pas à nous, directeur général, il fait bien, je compte, elle est pas à nous, ou elle est pas à nous. Mais, femme, c'est de l'île de Boussi, à qui Brabbi, c'est Jloun live. بون هي مش خدمتي هاجر الدبابي زاد قالت ميرسي بوكو بور لي انفورماسيون تري بيرتينونت يعيش في هاجر وان شاء الله في ويبينارات اخرين بون بالنسبه لي اول ويبينار وان شاء الله نكون نجحت ولو قليل في تقديم المعلومه ومرحبا بكم في بيرو دونبلوا سوسه والا اي في بيرو دونبلوا في كامل تراب الجمهوريه محمد صالح S'il te plaît, qui peut nous aider pour la rédaction de notre CV? Y a-t-il un service qui s'occupe de cette tâche? Ou c'est pas un service. Bon, on a des services. Que ce soit concernant à l'échelle internationale, bon, on a des conseillers, on a des CV types. Des CV types, par exemple, l'art de en Allemagne ou l'art de en Canada. On a des CV types. Mais raho, enti qui t'nagem t'autre femme barche des sites sur internet qui m'a le repasse par exemple, je trouve les sites et d'où ma t'nagem t'echou ma'louma kbira comment rédiger un CV, mais marhbe bik pour le wakt kenne t'prib le sousa marhbe. Qawi. Nadia Haddad, quelle est la différence entre CV classique et CV canadien? Ben, le CV classique. مش تحط لي دوني فماش ديفيرونس كبيره هو راهو سي في كلاسيك ولا سي في كنديان انت مش تحاول تحط اللي الدوموندور الريكروتور الريكروتور طالبه دونك لي مو كلي اللي طالبهم الريكروتور مش تلعب على لي مو كلي هذوكم هو طالب كيما ديما نقول لكم راهو يفو بيان فوار اي bien lire le profil demandé. Ben, Nadia Haddé, ah ça marche bien Nadia, Orzeli Nadia. Donc le CV classique et le CV canadien, allez quoi que, maintenant une différence bien. Quelques données, ça dépend inti ou l'offre de l'emploi. Qui m'a connu quelques différences les détails. Dis ma CV, quel tel comme rare ou ils m'ont yirden le profil demandé où il met en valeur les compétences internes ou les acquis les rendent les qui t'aiment de qu'adamhom le recruteur. بالنسبة لمحمد صالح, s'il te plaît, c'est bon. En principe, j'ai répondu à les questions. C'est bon. جاوبنا على الأسئلة الكل مرحبا بكم وإن شاء الله في فرصة أخرى سلامة